سلام كمي تغنو جايز كافيلين لو ما عند خاني أب زحلف ورحي ببزحات تلفزيونات ببزحات معكنا زينا زرقا حزن نبرة حدا أزيو أجرامي في تسامي ويكا حدا أزيو كمهرنا زغل حدا جنيا في تسامي نغرق مالتي سوغاني أب زحجوان جزا أب تغيروا له مالتي ويكا نبحدش جزا بتأتولو جورا بتخم ناي تحدش جزا جورا بتخم من مخانم ويكا بزعبو مفلات كليكم كم دخل حدا جزي كمتي تصبق زقبرو جورا بتي كفو زقبرو جورا بتخم زلو تمهر فيديو أصل سامو دات هم سايز نحو حدش ندحركين سبسكرايب يترسعو let's go تاريخو أبزي جمر زوم تريوم زلهم سب حدار ويكا زوم تريوم زلهم متعمدي كلمة نوح عمتات وكان نوح عمتات بعركنا تصنيحهم دحر أب زحلفوا حدات عمتات كاني نخمرعو وسينهم تمرعهم حدارهم فليهم مالتي ويكان يبينهم جزات خاريهم كنبرو جميرهم مالتي دحر مرعى غاني دحر حدا عمت خون حدا قلعة وليدهم ناي مجمرة قلعهم وليدهم أبزو خونتات ويكا قلعة مزولدو دحرو وحدات أوارح بابتن مجمرة جزي جزاز خاريوه ويكان أي مجمرة حدارهم زوجلو جزي أمزلو سلزي أبزو وانزي أب تحتي زغمت حدا قلسب مالتي كابت الصوم زنبرولو أب تحتي زغمت ناي منبري ناي حبار منبر جزاين يروس لزي أب تحتي زغمت زنبرة حدا قلسب كتصالي دحر سومون خون كتصالي ترعنو يغرب نيرو نابتون جزا من متيو كحكيحو تربشون اللهم بمبال كتصالي نقرم نيرو مالتيو ناي هتصانات ربشا ويكام هتصانات كوجيو قال ملسين يربشون اللهم مشات بمبال نجيرو مالتيو انتخونا جنزوم سدرازيهم هتصانات ويكاب جويهم كربشو زخولو هتصانات يبلنا بمبال كاي نقرو نيرو مخناتو ناي مجمرة ولادهم جينا بأجري ونخيدا جمرن زلو سلزي كبكت رأي زخل سلزي معرخ ندو خان تحت قسم مع زخل يكونن سلزي نربشة كايلنا ويكاني كوم عينت رابشاين ربشين ناب مبال ترجع نقرون يروم خاصهم نسوم بممتع تربشين لهم هتصانات قوي لهم مشات مدك أسينا بمبال كتصالي ترعنو يغربني رومالتي. We first noticed a strange, mysterious smell in our apartment. My daughter had just turned 10 months. She was having difficulty breathing. We all were having difficulty breathing. I had to take our daughter to the ER. Initially, I thought that it is one of the appliances. We replaced the water heater. And then we also cleaned the HVAC, all the... دحرجن زغوربيت هندبت مقياق زبحال ويكان عوم ككيد كام زراب زبحال توتال قديفو مالتي نوارح زخون مسؤوم أي تزارب سومن أوريدي ربشوا يكونوا نيرام ويكاني هتصانات زغويو ويكا مشت زغويو هتصانات عينا بروم سلزي ككم زلوه ننوح أوارح زخون كيدو دحرجن هندبت بعمر حمام جميرو عمر كحمام جميرو حميمو دحر حويو دحر كاتن حلاتا بعلت بيتو حميمة نساون حاويا دحركات صنحيلوخا تهصان يحمم مالتي سلازي نوحر غزي حميمم يحاوي نيرهم كلهم بترغاغامي كحمو جميرهم انتي مهون تطنقي فلطون ግን يحمو جميرهم مالتي بفلاي كاني رئسهم مالتي برئسهم ازيوم كبيد حمام كسمعهم جميرو سلازي بترغاغامي حكمنا يخدو معجسي طراي وهابو ወይ كانت حمام سلازي فلطو والحنتي كونكم مبال زخون يكون معجس اندهابو يسدوهم نيرو مالتي كومنا ولون اوارح مسكودو خاني حد اوان فاكيشن ወይ نزورت بمبال كاب جزءهم وصيوم نخلت سومون زخون كاب جزءهم وصيوم مالتي سلازي نخلت سومون ابتي كاب جزءهم وصيوم زغنيو كلهم حاويهم ወይ كاني كمت اب جزءهم سمعهم زنبره حمام رئسي كال حماماتن والحنت خيت سمعهم كلت سومون ملو صبق قنيوم مالتي جزام سمصو دغيمهم جزام سملسو ግን يحمو جمرو مالتي سبعي حمم دحركا هصان دابلو تبراريهم كحمو جميرهم لذي اب تحكمنا خكيدهم كاني حمامون سلازينه صرلهم معجس تتوهايو مملسو نيرهم سلازي ابز اوان زي حدا اوان غاشا يمصن غزኦም حدا غاشا مصيو اتو كبل كله تغزا حماق شتا شتيتو مالتي سلازي غزاكم زخون حماق ነገር ይሸትታሉ رأس خاز حم شتاي شتتالو بمبال ينقرون مالتيو دحرون كال غاشامس مصخاني غزاكم حماق شتالو بمبال ينقرون مالتيو سلازي بزي حمام تبغيسو بمبال كا عمر نتغبر جميرو زفتشو ወይ ካ ገዛ خصريو زخولو سبات صويعو ገዝኦም ክጸርህ ከም ዘሎ ወይ ካኒ እቲ ክሽት ዝኽእል ናይ ጋዝ ዲዩ ናይ ቱቦታት ናይ ማይ ዲዩ ካል ኩሉ ክፍትሽዎ ጀሚሮም ሙሉእ ናይ ገዛ ማለት እዩ ፈትሽሞ እንተኾነ ግን ዝኾነ ዝተባላሾ ወይ ካ ዝተቀደደ ነገር ከምዘ የለ
ኣረጋጊጾም እንተኾነ ግን በዚ ዑመር ስለዘይቀሰነ ኣብ ኣፍ ደገ ገዝኦም ካሜራ ከቕምጥ ወሰነ ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ኣፍ ደገ ገዝኦም እትቕመጥ ናይ ተኽሊ መቐመጢት ማለት እዩ ኣብኣ ከም ትሪእዎ ዘለኹም ገይሩ ካሜራ ቀሚጡ ማለት እዩ ስለዚ ከማ ገይሩ ካሜራ ቀሚጡ ሪከርድ ስለትገብር ንነዊሕ መዓልታት ሪከርድ ክትገብር እያ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ እዋናት ከምዚ እንዳበለ ይኸይድ እሞ ሓደ እዋን ደጊሙ እቲ ህፃን ይሓምም ማለት እዩ ህፃን ምስ ሓመመ ልክዕቲ ሕማም ተመሳሳሊ ሕማም ምስ ሓመመ ዑመር ነታ ዘቐመጣ ካሜራ ስለዝዘከራ ብጉያ ብምኻድ ኣብቲ ካሜራ እንታይ ሪከርድ ተገይሩ ንምርኣይ ማለት እዩ ኣብቲ ካሜራ ኸይዱ ቸክ ምስ ገበረ ሓደ ኣዝዩ ኣገራሚ ወይ ከዓ ሓደ ኣዝዩ ዘሰንብድ ነገር እዩ ጸኒሕዎ ማለት እዩ ስለዚ ታ ቪድዮ ንራያ On June 27th, I found that our neighbor is coming with a syringe. He's pulling something from a vial. We could not have found that incident on the camera. Probably after a few days, we might have been just dead. Neighbor is coming and inserting the syringe through our door, pushing some substance inside. We were feeling like it is our home and we are not safe inside our home. ስለዚ ከምዚ ልክዕ ኣብዚ ቪድዮ ትሪእዎ ዘለኹም እቲ ኣብ ትሕቲኦም ዝቕመጥ ጎረቤት ወይ ከዓ ቅድሚ ሕጂ ረቢሽኩምኒ እንዳበለ ተደጋጋሚ ዝነግሮም ዝነበረ ጎረቤት እዩ ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም ካብ ሓደ ሒዞ ዝነበረ ንእሽተይ ነገር ብስትሪንጋ መሊኡ ኣብ ኣፍ ደገ ገዝኦም እዩ ዝንስንሰሎም ዘሎ ወይ ከዓ ዝደፍእ ዘሎ ማለት እዩ ስለዚ ሓደ ኣዝዩ ኣገራሚ ወይ ከዓ ሓደ ኣዝዩ ዘሰንብድ እዚ ጎረቤት እዚ ብኬሚካል ኢንጂነሪንግ ዝምሃር ዝነበረ እዩ ወይ ከዓ ናይ ኬሚካል ኢንጂነሪንግ ዘጽንዕ ዝነበረ እዩ ኣብ ካልኣይ ሳልሳይ ዓመት ምስ በጽሐ ዘቋርጾ ማለት እዩ ወይ ከዓ ትምህርቲ ይወደን እንተኾነ ግን ብኬሚካል ኢንጂነሪንግ ኣፍልጦ ኣለዎ ማለት እዩ ስለዚ እንታይ ይገብር ከም ዘሎ ጽቡቕ ጌር እዩ ዝፈልጥ ማለት እዩ ወይ ከዓ ዝደፍኦ ዘሎ ኬሚካል ጽቡቕ ጌር እዩ ድፈልጦ ማለት እዩ If people use their knowledge to harm people, I mean, they can be even more dangerous. እዞም ስድራ እዚኦም ከዓ በዚ ኣዝዮም ሰንበዱ ማለት እዩ ነዛ ቪድዮ ሪከርድ ዝገበርዋ ንዓ ሒዞም ከዓ ናብ ፖሊስ ሓቢሮም ፖሊስ ከዓ ብቕልጡፍ ነዚ ገበነኛ ሒዙ ወይ ካብ ትሕቲ ቁፅጥር እትይዎ ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም ከዓ ዝተፈላለያ ቴሌቪዥናት ዓበይቲ ቴሌቪዥናት ከዓ ከም ዜና ከቕርቦ ጀሚረን ማለት እዩ ኣዝዩ ሓደገኛ ምዃኑ ወይ ከዓ ብጉራብ ትኻኽ መፀካ ዝኽእል ሓደጋታት ብምባል ዝተፈላለያ ቴሌቪዥናት ከም ዜና ኣብ ዝሓለፈ ወርሒ ኣቕሪቦኖ ነይረን complained about things like the toilet flushing, the vacuum cleaner. Umar says several agencies are now investigating, waiting for final lab reports to determine the exact substance that was injected. Pretty incredible story of a family of three wondering why their baby daughter kept getting sick and why they had a strange odor in their home. Was it their apartment? Was it the water? Wow. Umar Abdullah joins the TAM fam for a daytime exclusive. ኣዝዩ ዝገርም እዩ ኣዝዩ ዝሕዝን እዩ ከዓ ምክንያቱ እዚ ምሁር እዚ ምሁር እዩ ባይ ዘ ወይ ትምህርቱ ግን ሕማቕ ኢሉ ጥቀመሉ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ምሁር እዚ በዚ ኬሚካል ኣቃሚሙ ነዞም ስድራ እዚኦም ንምጥፋእ እዩ ዓሊሙ ነይሩ ወይ ነዞም ስድራ እዚኦም ንኽቐትሎም እዩ ወሲኑ ነይሩ ካልእ ባእሲ የብሉን ወላ ሓደ ባእሲ የብሉን ከም ተቐዲመ ዝነበርኩኹም ትርቡሽን ኣለኹም ይብሎም ነይሩ ብተደጋጋሚ እሶሙን ቆልዓ የብልናን ምክንያቱ ከምዚ ኢሉ ክጎይ ዝኽእል ቆልዓ የብልናን ብምባል ነግሮ ነይሮም እሱ ግን ብዙሓት ህፃናት ኮይኖም ይርብሽዎ ከም ዘለዉ እዩ ዝፈልጥ ነይሩ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም ከዓኒ ንዖም ንኽቐትል በቲ ዝተምሃሮ ኬሚካላት ብምቅማም መዓልታዊ መመፂኡ ከምዚ ገይሩ ብስትሪንጋ ገይሩ ይደፍኣሎም ነይሩ ማለት እዩ በዚ ካሜራ ብምግባሩ ወይ ከዓኒ ዑመር ካሜራ ታፍ ደገ ብምግባሩ ከዓኒ ጠቂሞ እምበር ብተደጋጋሚ ከምዚ እንዳገበረ እሞኻ ሰብ ከይፈለጡ እንተዝኸይድ ነይሩ ሓደጋ ከብፅሕ ክእል ነይሩ ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ ናብ ተቐይሮ ቦታ ወይ ከዓ ናብ ተኣትዎ ሓድሽ ገዛ ጽቡቕ ጌርካ ምፍላጥ ኣገዳሲ እዩ ማለት እዩ ልዕሊ ኩሉ ከዓ ከምዚ ዓይነት ዝኾነ ይኹን ኣብ ኣፍ ደገ ካሜራ ክትገብር ኣዝዩ ጠቃሚ ምዃኑ እዩ ክነግረኩም ዝደሊ ማለት እዩ ምክንያቱ ንዓኸ ዋሕድ ስለ ዝኾነ ኣብ ኣፍ ደገ ገዛኻ ካሜራ ብምግባር ገዛኻ ክትከታተል ጽቡቕ እዩ ማለት እዩ ስለዚ ጋይስ ናይ ሎሚ መዓልቲ ቪድዮ ዝመስል ነይሩ ሓደሽ ሕርኪንኩም ሳብስክራይብ ኣይትረስዑ ሳብ ኔክስት መደብ ንረኸብ ፒስ